قلات، سابق مشیر خزانہ میر خالد خان لانگو نے گزشتہ روز مغلزئی کے مقام پر حالیہ سیلاب سے بڑے بڑے ندی نالوں سے پانی نے کلی مغلزئی کو سرفہرستی سے مٹا دیا، جس کا دورہ کیا، جہاں انہوں نے ایک ایک گھر جا کر متاثرین کے مسائل سنے اور ان سے اظہار ہمدردی کی، جس کے بعد انہوں نے کلی مغلزئی کی عوام کے ساتھ ایک وعدہ کیا تھا جو آج کر کے دکھایا۔ علاقے کے معتبرین ان کا شکریہ ادا کرتے ہوئے کہا کہ میر خالد خان لانگو نے متاثرین کے گھر جا کر ان کے دل جیت لیے۔ ہم امید کرتے ہیں علاقے کے معتبرین اور مخیرہ ارے امداد بسک، دا میر خالد صاحب نا طرفان بسک اور واقعی کہ ارے نن اونا انتہائی است اٹ شکریہ ادا کینہ اور اونا منت وار ان زندگی بھر کہ ارے دا اونا شکریہ ءِ اونا کہ ارے دا احسان ءِ نن کہ ارے براش پرون انشاءاللہ دا قوم۔ اونا اینو نا وعدہ اس اف، ہرا ٹائم آن کہ او 2012 غان ہلیس تاکہ دا عوام نا تہٹی ڈسٹرکٹ قلات ٹی بسنے، او ہرا قلات نا مخلوق تو یا خالق آباد نا مخلوق تو ہرا کہ زبان ءِ کرینے، او تینا زبان آ ہمیشہ سلسنے۔ مالا کنا مست کراچی ٹی اسکہ۔ کراچی آن کہ بس داڑے بس قلات نا دورہ غا تو ہمے ہندا حالات خنان کہ مغلزئی ٹی دہن بھلو نقصان اس۔ پگہ قلات نا مختلف ایریا ٹی بھاز نقصان مسنے، لیکن خاص کر مغلزئی ٹی کہ ارے زیادہ نقصان مسنے۔ مکان تماسر، دا ہیت میر خالد جان تینٹ چکر ءِ خلک، ہرا علاقہ ءِ ہرا، او ہمو گڑا ءِ محسوس کرے کہ داڑے دا گڑاتا زیادہ کرے ضرورت ءِ۔ ادا کینہ کہ او قلات نا مخلوق تو ہرا وفا ءِ کرے، ہرا وعدہ ءِ کرے، اودے وفا کرے۔ ہندا ڈول اٹ نن ایلو مخلوق آن ہم خواست کینہ کہ ہندا ڈول اٹ کرے، میر صاحب ہرا ہیت آتے زبان ءِ کرے، اودے پورا کرے۔ جو اپنے سیلاب متاثرین کے ساتھ مالی جانی تعاون کریں گے اور ان کے شانہ بشانہ کھڑے ہو کر ان کے ساتھ اظہار ہمدردی کریں گے۔ کیمرہ مین کے ساتھ امجد سلامی، وش نیوز، قلات۔